بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ خواتین و حضرات، ایں ٹائم میں ملتان دی سرزمین تے موجود ہاں اور ایک ایسی شخصیت ساݙے نال موجود ہے کہ دبنگ سٹائل دا لیڈر، ہمیشہ اپݨی دھرتی واسطے، اپݨے لوگاں واسطے خوبصورت آواز بلند کیتی اور غریب عوام دی ہمیشہ خیر منگی۔ ساݙے نال موجود ہن ملک رضوان ہانس صاحب، جیڑھے کہ امیدوار ہن پیپلز پارٹی دے پلیٹ فارم توں ایم پی اے دے۔ آپ دے نال گفتگو کریسوں، آپ دے کول ڄاݨسوں کہ موجودہ سیاسی جیڑھا رنگ ہے ایں ٹائم، دھرنے وی تھیندے پئن اور بڑا سارا شور شرابہ وی ہے، تبدیلی دا نعرہ وی لڳدا پیا ہے۔ موجودہ سیاست دے حوالے نال وی گفتگو کریسوں اور آپ دی جیڑھی ذاتی زندگی ہے اوندے تے وی گفتگو کریسوں۔ السلام علیکم رضوان بھائی۔ وعلیکم السلام رضوان بھائی، thank you. کیا حال چال ہے؟ طبیعت، صحت، مزاج ٹھیک ہے؟ الحمدللہ۔ سر، سب توں پہلے تاں میری خوش نصیبی ہے کہ میں ٻہوں دفعہ جھوک ٹی وی دے اتے میری کوشش ہوندی ہے اور میرا ذاتی ایک شوق وی ہوندا ہے تہاݙے جیہے لوگاں the interview کرݨا، کیونکہ تساں او لوگ ہیوے جیڑھے ایں دھرتی دی، ملک پاکستان دی بقا دی آواز ہیوے۔ ٻہوں ٻہوں شکریہ سئیں جناب دا۔ میں وی ہمیشہ فخر کیتی ہے، میکوں فخر ہے سرائیکی چینل تے جھوک ٹی وی، کیونکہ ایں ٹائم ہکو ہی سرائیکی چینل چلدا پیا ہے جیندا ناں جھوک ہے۔ باقی اگر وسیب چلدا پیا تاں او ملتان چوں آپریٹ کائنی تھیندا پیا۔ تے میں ہمیشہ فخر کرینداں، میری اپݨی زبان، مٹھی زبان، میرے اپݨی دھرتی دا، میرے اپݨے علاقے دا اے چینل ہے۔ ٻہوں ٻہوں شکریہ جناب دا وی تے چینل دا وی۔ رضوان بھائی، پہلا سوال کریسوں موجودہ سیاست دے حوالے نال، موجودہ ایں ٹائم سیاست دا جیڑھا رنگ ہے، او کیڑھے پاسے ویندا پیا ہے؟ تساں کیا سمجھدے وے کہ عمران خان صاحب کہیں لے کراچی دے وچ، کہیں لے لاہور دے وچ، کہیں لے پشاور دے وچ لوگاں کوں اکٹھا کیتی کھڑے، ایندے نال ملک پاکستان دے جیڑھی یوتھ ہے، اوندے تے کیا اثر ہوندا پیا اور کیا پیغام ویندا پیا؟ رضوان بھائی، انہاں 3.75 سال جے کوئی کرݨا چاہیدا ہے نا، او کارکردگی انہاں پیش نہیں کیتی۔ ہݨ اے دوبارہ اوہی سیاست کریندے پئن جیڑھی انہاں پہلے کیتی ہے، دھرنیاں دی، جلسیاں دی۔ جلسے کول زیادہ میں سمجھدا کہ اے امپورٹنٹ ہے کہ اے 3.5 سال وچ، 3.75 سال وچ اے کوئی ڈیلیور کرے نا۔ انہاں کوئی چیز وی ڈیلیور نہیں کر سکے۔ اگر اساں نوٹ کروں، 100 روپے اچ اوں ویلے 120 روپے گھیو ملدا ہے، اڄ 500 کراس کر ڳئی ہے۔ ایویں چینی دی ڳالھ کرو، 55 روپے اوں ویلے ملدی ہئی، اڄ 100 دے نزدیک پہنچ ڳئی ہے۔ ایویں دوائیاں دی ڳالھ کروں اساں، ٻہوں جان بچاوݨ والی دوائیاں دی اگر اساں ڳالھ کروں، اوں ویلے اگر 100 روپے دیاں ہن، اڄ 625، 650 تک پہنچ چکی ہے۔ ہر شے اچ، پٹرول ݙے گھنو، ڈالر ݙے گھنو، ڈالر اوں ویلے 115، 20 روپے ہئی، اڄ 190 روپے تے، 188 روپے تے چھوڑ کے ڳئے۔ تاں میرے خیال وچ انہاں کوں ایک کارکردگی ݙکھاوݨی چاہیدی ہے۔ جیڑھے آہدے ہن ساݙے کول بہترین معاشی ٹیم ہے، جیڑھے آہدے ہن ساݙے کول بہترین کارکن ہن ساݙے کول، اساں ملک دی سیاست وچ انقلاب برپا کر ݙیسوں۔ لیکن اساں ݙٹھا ہے کہ او ہر پاسوں ہی فیل تھئے۔ ہک پاسوں کرپشن دے الزام لڳدے ہن، او ہک شعبے کوں ہٹا کے ٻئے شعبے چ لا ݙیندے۔ بھئی تساں انہاں کوں فائر کرو، انہاں کوں ختم کرو، ٹھیک ہے۔ ول فرح the case, ول توشہ خانہ the case, اتنے کیسز ساݙے سامݨے آندے پئن۔ میں ایں کول پہلے ہی، اگر کوئی ریکارڈنگ موجود ہووے تاں میں پہلے ہی آکھا ہئی، میں آکھے جیڑھے شوکت خانم دے زکوٰۃ کوں نہیں چھوڑیندے پئے، علیمہ خان تے اوندی ٻئی ݙوجھی بھیݨ سعدیہ خان، جیڑھی کہ 40 ارب تے 60 ارب گھن کے کوئی دبئی ڳئی ٻیٹھی ہے، کوئی کتھائیں ڳئی ٻیٹھی، او کتھوں ہن؟ جنہاں کول ماں دی دوائی دے پیسے کائناں ہوندے۔ اگر اساں نوٹ کروں، او اڄ او ارباں پتی بݨ چکے ہن۔ اڄ عمران خان دا ٹیکس گوشوارہ چا کے ݙیکھو، جیڑھا 5 سال پہلے کجھ نہ ہئی ݙیندا، 4 سال پہلے معمولی ٹیکس ݙیندا ہئی، اڄ اوندے ریشو ݙیکھو، جیندے کوئی آمدنی، ذرائع آمدنی کوئی نہیں، جیڑھا خود ایڈمٹ کئی دفعہ کیتا کہ میرا کوئی کاروبار کوئی نہیں، اتنی آمدنی کتھوں آئی ہے؟ تے میرا ایں تے ریکویسٹ ایہو ہئی کہ اے اگر 3.75 سال اے کوئی کارکردگی ݙکھاوے نا، عوام نال میری ریکویسٹ ہے کہ ایندی 3.75 سال دی کارکردگی ݙیکھ گھنن، باقی کوئی ایسی ڳالھ کوئی نہیں۔ جیڑھا نواز شریف کڈھا ڳیا ہئی، انہیں ایویں جلسے کیتے ہن، اے کوئی نویں ڳالھ کوئی نہیں۔ اوندا وی اعلانیہ ہئی کہ مجھے کیوں نکالا، اڄ ایندے وی اندروں ایہے الفاظ نکلدی پئی ہے کہ مجھے کیوں نکالا۔ لیکن رضوان بھائی، تساں بڑی اچھی ڳالھ کریندے پئے وے۔ اساں اکثر اے ݙٹھا ہے کہ جیڑھے لوگ حکومت وچ ٻیٹھے ہوندے ہن اور جیڑھے لوگ ٻاہر ٻیٹھے ہوندے ہن، اتحادی جیڑھے ہوندے ہن، او ایویں ہی جلسے جلوس اور ایویں ہی مطلب شور شرابہ کریندے ہن۔ مقصد اساں ملک پاکستان کوں، میں سمجھدا کہ فائدہ ݙیوݨ دی بجائے، معذرت نال، ساݙیاں سیاسی جماعتاں نقصان ݙیندیاں پئین۔ ساݙے جیڑھے نوجوان ہن، ساݙی جیڑھی یوتھ ہے، ساݙے جیڑھے مطلب جیڑھے لوگ کجھ کرݨا چاہندے ہن، او ایں ٹائم ڈس ہارٹ ہن۔ سر، تساں ہر سیاسی جماعت تے ڳالھ نہیں کر سڳدے۔ تساں پیپلز پارٹی دی سیاست ݙیکھو، ہمیشہ انہاں آئینی سیاست کیتی ہے۔ باقی پارٹیاں جیویں آئین، جیویں بݨین، او جناب کوں پتہ ہے، سب کوں پتہ ہے۔ عوام کوں وی پتہ ہے۔ لیکن پیپلز پارٹی جیکوں شروع کولوں ہی ملک دے مفاد دی خاطر کم کیتا ہے، اساں لانگ مارچ کیتا ہے، اساں کوئی دھرنا نہیں ݙتا، اساں کوئی غیر آئینی کم نہیں کیتا۔ اساں کلیئر آکھا ہے کہ اساں پارلیمنٹ وچ ویسوں، اساں پارلیمنٹ وچ ونڄ کے اساں نو کانفیڈنس موو کریسوں، انشاءاللہ اوندا رزلٹ گھنسوں۔ اڄ سارے سامݨے، اساں کانسٹیٹیوشن دے ٻاہر بالکل نہیں ڳئے، پورے ساݙی ایندی ہسٹری ݙیکھ گھنو۔ اساں لیکن او وی آہدن کہ اساں عوام دی عدالت وچ آئے ہیں، اساں عوام دے کول ریکویسٹ کریندے پئے ہیں۔ میرا مقصد اے ہے کہ ݙیکھو، ملک پاکستان کوں جیڑھی چیز نال فائدہ ہووݨا چاہیدا ہے، اساں کوں او کم کرݨا چاہیدا ہے جیندے نال ساݙا ملک جیڑھا ہے او فائدے والے پاسے ونڄے۔ تساں ݙیکھو، ایں ٹائم مہنگائی کتھاں کھڑی ہے، ایں ٹائم غریب آدمی بیچارہ اپݨیاں اعضاواں ویچݨ واسطے تیار تھی ڳئے۔ میری سمجھݨ دے مطابق تاں جیڑھی پارٹی ملک پاکستان دے فائدے چ، او پیپلز پارٹی ہووے، او نون لیگ ہووے، او پی ٹی I ہووے، تاں ساݙے واسطے اوہی فائدہ مند ہے۔ لیکن پیپلز پارٹی دی تساں ڳالھ کریندے پئے ہو، تساں خود ݙسیسو کہ آیا کیا جیڑھی اے سابقہ حکومت آئی اور پیپلز پارٹی نے پاکستان کوں کیا فائدہ ݙتا؟ پیپلز پارٹی دی اگر جناب ڳالھ کرن، ذوالفقار علی بھٹو کول ݙیکھ گھنو، انہاں آئین کول گھن کے، انہاں ایٹم بم کول گھن کے، میزائل ٹیکنالوجی، انہاں کیڑھا پاکستان دی بہتری واسطے کم نہیں کیتا؟ این ایف سی ایوارڈ دی ڳالھ کرو، پارلیمنٹ کوں مضبوط کرݨ دی ڳالھ کرو، اداریاں کوں مضبوط کرݨ دی ڳالھ کرو، انہاں ملک دی ترقی دی ڳالھ کرو، انہاں ایران گیس پائپ لائن دی ڳالھ کرو، مطلب جتھے ونڄو، جیڑھی معاملہ ہی ݙیکھو، پیپلز پارٹی تہاکوں ہمیشہ پازیٹیو ہک رول پلے کریندا نظر آسی۔ بلوچستان، آغاز بلوچستان، حقوق بلوچستان دی ڳالھ کرو، تساں سندھ دے عوام دی ڳالھ کرو، جے ٹائم ہک پورا ملک افراتفری دا شکار ہے بی بی the شہادت دے بعد۔ جی رضوان بھائی، تساں وی آہدے وے کہ ساݙا لیڈر بھٹو صاحب ہے، لیکن عمران خان صاحب وی بڑے سارے پلیٹ فارم تے کھڑ کے آہدا جی اگر میرا کوئی لیڈر ہے تو قائد اعظم کے بعد وہ ہے بھٹو۔ اتھوں اے سمجھ آندی ہے کہ تہاݙا تھوڑا جیہا آپس دے وچ کوئی کنٹراسٹ ہے، یا بھٹو کوں منیندا ہے، یعنی بھٹو صاحب ورگا واقعی لیڈر نہیں آ سڳدا ایں ملک وچ، لیکن او آہدا جی مطلب میں بھٹو ورگا پاکستان چاہتا ہوں۔ اصل نا حکومت آوݨ توں پہلے نا اے بھٹو دے خلاف ہے، پیپلز پارٹی دے خلاف ہے، کلیئر ریکارڈنگز چا کے ݙیکھو، اے خلاف ٻولیندا رہیا ہے۔ لیکن حکومت دے بعد اوکوں اے سمجھ آئی ہے کہ بھٹو نے جیڑھے کم کیتے ہن یا عوام وچ بھٹو دی جیڑھی مقبولیت ہے، اے صرف اعلانیہ انہاں جاری کیتا ہے، باقی اے بھٹو کوں نہیں چاہندے۔ اگر بھٹو کوں چاہوے نا تاں ساݙی پارٹی چاہوے نا، ساݙی پارٹی کوں او کرے نا۔ بھٹو صاحب نے جیڑھے کم کیتے ہن، اے تاں نہیں کر سڳا۔ اے صرف جسٹ اوکوں کیش کرݨا چاہندے۔ بھئی بھٹو نے اسلامی کانفرنس سݙی، ٹھیک ہے نا، بائی چانس ترتیب وائز جیویں چلدی ہے، او پاکستان دے حصے میزبانی آئی، ٹھیک ہے، تے اوکوں کیش کراوݨا چاہندے کہ شاید میں بھٹو بݨ سڳاں، لیکن اے بھٹو نہیں بݨ سڳدا۔ بھٹو دی جیڑھی شخصیت ہے، جیویں انہیں پورے عالم اسلام کوں اکٹھا کیتا، جیویں انہیں کھڑ کے امریکہ دی اکھیں اکھیں ملا کے ڳالھ کیتی، جیویں انہیں سلامتی کونسل وچ قرارداد دے دوران انہیں کاغذ پھاڑ ݙتے، اے آون، اس لیول تے آون، انہیں دی جرات ہے؟ جے شاہ محمود کول سوال کیتا ڳیا کہ امریکہ مردہ باد دے نعرہ لاؤ، انہیں کیا جواب ݙتے؟ ایویں شہباز گل دے جیڑھا پچھا ڳیا ہے، بھئی توں لا امریکہ مردہ باد دا نعرہ، تساں انہاں سارے دی جابز اتھائیں ہن۔ تے اے جسٹ بظاہر امریکہ دے خلاف ونڄن، اے صرف ابسولوٹلی not. میکوں اے ݙسو، ہمیشہ اݙیاں دی ڳالھ کریندے نے، اݙے امریکہ نے منگے ہن؟ ہݨ تاں D G I S I دا وی بیان آ ڳئے۔ ویسے ہی جیڑھا امریکہ اتھوں نکل ڳئے، ساݙے خطے چوں نکل ڳئے، انہیں اݙے کیا کرنا؟ ہک ٹی وی چینل دے اتے ٻہہ کے انہیں آکھ ݙتا ابسولوٹلی not, اوکوں چا کے ودن۔ ایویں رضوان بھائی، بڑی اچھی تساں ڳالھ کریندے پئے ہو، لیکن میں ہک سیاست توں ہٹ کے ڳالھ کرݨا چاہنا۔ ماشاءاللہ، تساں وی مسلمان ہو، میں وی مسلمان ہاں۔ ایز اے مسلمان، اساں اے ݙٹھے کہ سیاستدان جیڑھا اسلامی کارڈ ہے، اوکوں وی کھیݙݨ دی کوشش کریندے۔ تساں ہݨ وی ݙیہدے پئے ہوسو کہ اسلامی کارڈ کوں کھیݙا ویندا پئے۔ میں سمجھدا کہ سیاست اور اسلام کوں، ݙوہاں چیزاں وکھریاں ہن۔ اساکوں انہاں کوں الگ الگ رکھݨا چاہیدا ہے۔ آپ کیا فرمائسو؟ اساں اگر بھٹو صاحب یا پیپلز پارٹی دا پورا ٹینیور ݙیکھوں، 1967 وچ بݨی آئی اڄ تک، اساں اسلامی کارڈ یوز کائنی کیتا۔ اساں پریکٹیکلی کم ضرور کیتے ہن، قادیانی کوں غیر مسلم قرار ݙتا ہے، اساں آئین پاکستان بݨایا، اوندے ساری شقاں اسلامک اساں او کیتی ہن، لیکن جیڑھی غیر جمہوری گورنمنٹ آئی ہے، میں غیر جمہوری دے لفظ استعمال کریساں، انہاں سارے نے اسلامک کارڈ یوز کیتا ہے۔ میکوں اے ݙسو، ریاست مدینہ دی ڳالھ کریندے ہن، ریاست مدینہ اچ ایہے کم تھیندے ہن؟ یا ہݨ بڑا افسوس تھیا ہے، میں بلکہ کنڈیم کرینا امر بالمعروف دا جیڑھا انہاں ساݙا ہک ٻہوں اچھا لفظ ہے، برائی کول روکݨا، ٹھیک ہے نا، تے ونہی عن المنکر، اچھائی دی طرف آوݨا تے برائی کوں روکݨا، ٹھیک ہے نا؟ اے اسلام آباد جلسہ سݙ کے انہاں کیڑھی برائی کوں روکے، کیڑھا اچھائی دی طرف سݙے؟ اے جسٹ اسلامی کارڈ ہمیشہ کول یوز کرینیاں نے، جیڑھی سلیکٹڈ گورنمنٹاں آنیاں ہن۔ انہاں دا وتیرہ ایہو ہے کہ ساری بھولی بھالی عوام کوں پاگل بݨاوݨ دی کوشش کریندے۔ کیونکہ میکوں ہک دانشور دے الفاظ یاد ہن کہ اگر تساں کہیں جذبات پیدا کرنے ہن، انہاں اچ نا مذہبی ڳالھ کر ݙیو۔ اساں مذہبی بݨنا پسند نہیں کریندے، لیکن مذہب تے مرنا پسند کریندے۔ انہاں جسٹ جیڑھے اے اقدامات ہن انہاں دے، اے جسٹ ہی الفاظ کوں یوز کریندے کہ مذہب تے مرݨ واسطے تیار تھی ونڄو، بے شک مذہبی بݨو نہ بݨو۔ موجودہ جیڑھی حکومت ہے، ملک پاکستان کوں کتنا ہک فائدہ ݙے سڳدی ہے یا کوئی فائدہ ݙیندی پئی؟ ݙیکھو، تساں جیڑھا پہلا سوال کیتا ہے، ہمیشہ جیڑھی اپوزیشن ہونی ہے، ہمیشہ کٹھی ہونی ہے۔ ماضی دی چا کے ݙیکھ گھنو، اپوزیشن دی حد تک ٹھیک ہئی، یا ساݙے میثاق جمہوریت ہئی، یا ساݙا ہݨ جیڑھا میثاق تھیوݨ ویندا پیا یا تھی چکا ہے، ٹھیک ہے نا؟ انہاں دا صرف مقصد ایہ ہے کہ جیڑھی غیر جمہوری طاقت ہے، انہاں کوں اساں پاکستان نہ آوݨ۔ او جے کجھ عمران خان کر کے ڳئے، اساں اے چاہنے ہیں کہ اساں مل کے ملک دے مفادات واسطے کم کروں۔ گو کہ ساݙے نظریات مختلف ہن، اساں کݙاں وی آپس وچ نہیں مل سڳدے، اساں چل وی نہیں سڳدے۔ اپوزیشن دی حد تک ٹھیک ہے، یا غیر جمہوری قوتاں کوں اساں کٹھے اپݨے اتے مسلط نہ تھیوݨ ݙیوں، اوندے واسطے اے ٹھیک ہے، لیکن اساں مل کے کݙاں سیاست نہیں کر سڳدے۔ انشاءاللہ اساں اپݨا الیکشن لڑسوں، او اپݨا الیکشن لڑسن۔ تے جیڑھی جناب ڳالھ کریندن، انشاءاللہ ملک دے مفادات واسطے اساں اے کم کرݨ واسطے اساں کٹھے تھئے۔ تساں ماشاءاللہ آوݨ والے الیکشن دے امیدوار وی وے، ٹھیک ہے، اور ہک اچھی سیٹ دے امیدوار وی وے، تہاکوں اے شوق کیویں لڳا؟ تساں مطلب کیا سوچ کے ایں سیٹ توں الیکشن لڑنا چاہندے ہو؟ سر، میرا الحمدللہ شروع کول ہی میں سوشل ہاں۔ شروع کول ہی میرے اندر ہک جذبہ ہے کہ میں عوام دی خدمت کراں۔ میں، اگر جناب نوٹ کرن کہ پہلے میں الحمدللہ وائس چیئرمین بݨا، ول چیئرمین بݨا، ملتان دا کلھا چیئرمین ہاں میں پورے سٹی اچ پیپلز پارٹی توں۔ تے الحمدللہ لوگ میرے نال محبت کریندن۔ لوگ کیوں محبت کریندن؟ آخر ظاہر ہے میں کوئی نہ کوئی انہاں دی خدمت کرینداں، کوئی نہ کوئی ریوارڈ دے طور تے میرے نال محبت کریندن۔ لوگاں دی، میں اپݨے حلقے دا، اپݨے دوستاں دا، اپݨے عزیزاں دا بہت زیادہ مشکور ہاں، میرے نال ہمیشہ انہاں محبت کیتی ہے۔ تے انشاءاللہ مزید ہی کریسن تے میں وی کریندا رہساں تے میں علاقے دی فلاح و بہبود واسطے کم کریساں تے ہوں جذبے دے تحت میں سیاست وچ آیا۔ ماشاءاللہ، ملتان شریف سرائیکستان دا دل ہے۔ جی۔ اور سرائیکی دھرتی دی جݙاں ڳالھ تھیندی ہے، صوبہ سرائیکستان دی ڳالھ تھیندی ہے، تاں تساں مرکز وچ ٻیٹھے وے۔ صوبے دے حوالے نال اگر ڳالھ کیتی ونڄے، صوبہ سرائیکستان، کیونکہ اکثر اساں لوگاں کول سݨدے ہیں جنوبی پنجاب، کیونکہ سرائیکی وسیب دی جیڑھی عوام ہے نا رضوان بھائی، اساں عوام دے وچ ڳئے، اے عوام دا پیغام ہے۔ عوام منگدی ہے صوبہ سرائیکستان۔ عوام آہدی ہے کہ ساݙے صوبے دا ناں سرائیکستان ہووݨا چاہیدا ہے۔ جے اگر بلوچستان ہو سڳدا ہے، اگر سندھ ہو سڳدا ہے، اگر کے پی کے ہو سڳدا ہے، تاں سرائیکستان دے حوالے نال کیا فرمیسو؟ جی بالکل، اساں سرائیکستان دے حق اچ ہیں۔ ہݨ تاں، پہلے اگر مہاجر میں نہیں آکھݨا چاہندا، ہݨ تاں لوکل تھی چکے ہیں 75 سال توں۔ ساݙے شہر دا حصہ ہن، ساݙے علاقے دے، ساݙے وسیب دا، ساݙی دھرتی دا حصہ ہن۔ ہݨ تاں انہاں ہی نعرہ لا ݙتے۔ رانا محمود الحسن سینیٹر صاحب دا اگر بیان تساں ݙیکھو، انہاں ہی آکھیا کہ ساکوں صوبہ سرائیکستان چاہیدا ہے۔ اگر ساݙی پہچاݨ سرائیکی ہے تاں ناں وچ کوئی حرج نہیں ہووݨا چاہیدا۔ بے شک انتظامی بنیاد تے رکھیں، اساں نہیں آہدے کہ لسانی بنیاد تے رکھیں، ایکوں انتظامی بنیاد تے رکھیں۔ لیکن اگر ساݙی 7 کروڑ عوام کوں، 7 کروڑ سرائیکی دے جیڑھے سرائیکی رہندے پئے ایں خطے اچ، اگر انہاں دا مطالبہ ہے تاں ایندے میرے خیال کوئی حرج کوئی نہیں۔ ساݙی پہچاݨ نہیں بݨے، جیویں پیپلز پارٹی نے خیبر پختونخوا کوں شناخت ݙتی ہے، ساݙے گلگت بلتستان کوں اساں شناخت ݙتی ہے، ٹھیک ہے نا؟ تے ایندے وچ میرے خیال وچ سرائیکیاں کوں شناخت ݙیوݨ وچ کوئی حرج کوئی نہیں۔ خیبر پختونخوا کوں اگر شناخت ݙتی ونڄ سڳدی ہے تے سرائیکی وسیب واسطے تساں کیا آہدے وے کہ پیپلز پارٹی نے کتنے پرسنٹ کوشش کیتی صوبہ بݨاوݨ دے حوالے نال؟ ہاں، ایندے جناب کوں پتہ ہے، گیلانی صاحب نے جیڑھی سینیٹ اچ قرارداد منظور کرائی ہئی، اوں ویلے ساݙی اکثریت ہئی اتھے، اساں کرا سڳدے ہاسے۔ انشاءاللہ آوݨ والے وقت اچ، ہݨ جیں نعرہ لایا کہ 100 ݙینہہ میں صوبہ بݨیساں، الحمدللہ او 3.75 سال اچ صوبہ نہیں بݨا سڳے۔ تے پیپلز پارٹی کوں جیڑھا موقع ملا، پی ٹی I ایں ٹائم، اگر اساں ݙیکھوں، آرام نال بݨا سڳدی ہئی، صوبہ بݨا سڳدی ہئی۔ اوندے مرکز اچ ہی اوندی اکثریت ہئی، صوبے اچ اوندی اکثریت ہئی۔ تے انہاں 100 ݙینہہ کوں چھوڑو، 3.75 سال اچ انہاں کجھ وی نہیں کیتا صوبے واسطے، صرف نعرہ بازی تے ہی کم کیتے۔ تے انشاءاللہ اگر پیپلز پارٹی اکثریت اچ آندی ہے تاں اساں انشاءاللہ مرکز وچوں قرارداد منظور کریسوں، پنجاب وچوں قرارداد منظور کریسوں، انشاءاللہ ایکوں اساں لازمی صوبہ بݨیسوں۔ رضوان بھائی، اگر اے ماحول نہ تھیندا تاں پی ٹی I جیویں حکومت کریندی پئی ہے، اگر اے اپݨا ٹائم وقت پورا کرے ہا تاں میرے خیال دے مطابق جیڑھے ایندی مہنگائی یا باقی جیڑھے معاملات ہن، آوݨ والے الیکشن دے وچ ایندا ناں وی نہ کوئی گھنے ہا۔ لیکن ہݨ تساں اے نہیں پئے سمجھدے کہ عمران خان کوں مطلب اے گراؤنڈ ݙیوݨ دے نال عمران خان کوں اساں ہیرو بݨا ݙتا ہے؟ نہیں، میں نہیں سمجھدا۔ اگر ݙیکھو، کوئی وی مداری کھڑا تھی ونڄے روڈ دے اتے، ڈگڈگی وڄاوݨا شروع کر ݙیوے، عوام کٹھی تھی ویسی۔ تے اے پورے 500 M N A, M P as انہاں دے ہن ایں ٹائم۔ 500 دے وچ انہاں دے صوبائی صدر وی شامل ہن، انہاں دی تنظیماں وی شامل ہن۔ اگر 500 بندہ سارے دے ذمے 50، 50 لا ݙتا ونڄے نا، تاں میرے خیال اچ گراؤنڈ بھرݨ اچ کوئی مشکل نہیں پیش آندی۔ اے سارے جیڑھے ہن نا، جے کجھ کریندے پئے ہن، اے صرف، میری ڳالھ ولدی ہووے، عوام کٹھا کرݨ نال کجھ نہیں تھیندا۔ اے آویں نا اپݨے کردار، اپݨے کارکردگی شو کراویں نا۔ 3.75 سال بڑا پیریڈ ہے۔ اے کوئی ہیرو نہیں بݨدا پیا، اے جسٹ، اے مزید ایکسپوز تھیندا پیا۔ اڄ D G I S P are the بیان جیڑھا پچھلے ݙینہہ اچ آیا ہے کہ کوئی مداخلت نہیں تھئی، ٹھیک ہے نا، کوئی سازش انہاں دے خلاف نہیں تھئی۔ تے میرے خیال اچ مزید اے وی سامݨے آ ڳئی ہے کہ جیڑھا خط آئی، او شاہ محمود قریشی دی اوندے نال مشاورت نال جتھے ٻہہ کے بݨے، او ہی سارے کوں پتہ ہے۔ تاں میرے خیال اچ ایندے نال کوئی فرق نہیں پوندا۔ جسٹ اگر 2500 یا 1500 یا 1000 اچ فی بندہ اکٹھے کریندے پئن، تاں ایندے نال میرے خیال حکومت انہاں دی ہݨ نہیں آندی۔ رضوان بھائی، بہت شکریہ، بہت مہربانی۔ سیاسی سوال اساں تہاݙے نال بڑے سارے کیتے۔ ہک ݙو سوال میں جناب the personal life والے پاسے آساں میں کہ سیاست توں ہٹ کے جناب دی کیا مصروفیت ہے، کیا شوق ہے؟ سیاست کوں ہٹ کے میری وکالت ہے، تے اوندے بعد کوئی چھوٹی موٹی میری مصروفیت کاروباری ہوندی ہے یا فیملی دی مصروفیت۔ اگر اساں کھیݙاں دی ڳالھ کروں، جیندے وچ کشتی ہے، کبڈی ہے، فٹ بال ہے، مطلب کرکٹ ہے، تے جناب دا پسندیدہ کیڑھا مطلب ہے؟ میں کرکٹ بہت کھیݙی ہے، تے اوندے علاوہ چیس میں بہت اچھی کھیݙ گھناں۔ باقی ہاکی، فٹ بال وی میرے، ہاکی تاں ویسے ساݙا قومی کھیݙ ہے، بلکہ ݙکھ تھیندا ہے جیویں اساں ہمیشہ بڑے کئی سال مسلسل اساں چیمپئن، عالمی چیمپئن رہے، ہݨ اوندے تے توجہ نہیں ݙتی ڳئی۔ تاں باقی بیڈمنٹن وی الحمدللہ اچھی کھیݙ گھناں تے پسند ہے میکوں۔ تقریباً پاکستان وچ جیڑھے کھیݙ کھیݙے ویندن سارے میکوں پسند ہن۔ کرکٹ تہاکوں پسند ہے تے کرکٹ کھیݙݨ والے جیڑھے پاکستان دے وچ نوجوان ہن، انہاں نے تے عمران خان کوں بڑا لائک کیتا، تساں پیپلز پارٹی وچ کھڑے۔ اچھا، پیپلز پارٹی تہاݙی، مطلب شروع توں تساں پیپلز پارٹی دے نال ہی وے یا ایندی کیویں توں چوائس بݨی؟ میرے ویسے تاں بزرگ وی پیپلز پارٹی اچ ہن، تے میں بھٹو دا نظریہ ݙیکھ کے، بھٹو دی تقریراں، بھٹو دے کردار، بھٹو دے جیڑھے کارنامے ہن، او ݙیکھ کے تے میں پیپلز پارٹی جوائن کیتی ہے۔ رضوان بھائی، ساݙے پروگرام دا ویلا بالکل ختم تھی ڳیا۔ آخر وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں یا جیڑھے ایں ملک نال پیار کریندن یا جیڑھے اوورسیئر پاکستانی ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ میں ایہو پیغام ݙیساں کہ پاکستان دی بہتری واسطے جیڑھا کجھ تساں اپݨا حصہ پا سڳدے ہو، پازیٹیو حصہ، او ووٹ دی صورت وچ ہووے، او زر مبادلہ دی صورت وچ ہووے، او پاکستان دے پازیٹیو کریئیشن which ہووے، تہاکوں فوکس کرݨا چاہیدا ہے پاکستان نال۔ ظاہر ہے ہر بندہ ہی محبت کریندے، کوئی ایسا بندہ کوئی نہیں۔ تے باقی جیڑھے لوگ سازش تے جیڑھا غدار تے اے لفظ یوز کیتی کھڑے نے، اے ہمیشہ کریندے رہندے نے۔ تساں انہاں دی کہیں ڳالھ اچ ہی نہ آؤ۔ اے جسٹ صرف اپݨے آپ کوں نامینیٹ کرݨ واسطے، اپݨے آپ کوں پرومیننٹ کرݨ واسطے، اپݨے آپ کوں سیاسی سٹنٹ یوز کریندے پئے نے۔ باقی اگر تساں ݙیکھو، اے فوج دے خلاف ہی ݙیکھو کتنے انہاں دے اکاؤنٹ پکڑے ڳئے۔ تے میری ریکویسٹ اے ہے کہ مہربانی کریسو، اپݨی دھرتی نال محبت کریسو، اپݨی دھرتی واسطے جیڑھا پازیٹیو کردار ادا کر سڳدے ہو۔ آئندہ الیکشن دے وچ پیپلز پارٹی اگر جیت ویندی ہے اور تساں جیت ویندے وے، تساں اگر اسمبلی دے وچ ویندے وے، تاں کیا صوبہ سرائیکستان تہاکوں یاد رہسی؟ اے میں ریکارڈ دے طور تے رکھیساں، میں تہاکوں ݙس رہیا۔ میں انشاءاللہ ہیں دھرتی اچ رہوݨا ہے، ہیں دھرتی اچ مرݨا ہے، ہیں دھرتی اچ سارا کجھ تھیوݨا ہے۔ صوبہ سرائیکستان ساݙی جان ہے۔ تے انشاءاللہ ایندے واسطے جیڑھا کردار پازیٹیو ادا کر سڳسوں اساں، اساں بالکل چاہندے ہیں کہ اساں انتظامی بنیاد تے اے صوبہ بݨاؤں تے ایندا ناں سرائیکستان رکھوں، جیڑھی ساݙی باقی صوبے دی طرح ساݙی پہچاݨ ہے۔ ایندے وچ کوئی لسانیت کوئی نہیں، کوئی او کوئی نہیں، لیکن کیونکہ اساں 7 کروڑ سرائیکی ہیں، ساݙی پہچاݨ ہے۔ انشاءاللہ ایندے واسطے ہمیشہ پیپلز پارٹی نے کردار ادا کیتا ہے اپݨا۔ پریکٹیکلی پیپلز پارٹی دے علاوہ حالی تک کہیں جماعت نے کجھ وی کہیں نہیں کیتا۔ تے انشاءاللہ ساݙا مین رول پلے کریسوں اساں انشاءاللہ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندے پئے ہن ملک رضوان ہانس صاحب، اور پیپلز پارٹی دے جیالے وی ہن اور آوݨ والے الیکشن دے امیدوار وی ہن ایم پی اے دے۔ اور یقیناً میں انہاں نال ہک تاں ایں واسطے محبت کرینا کہ اے غریب پرور شخصیت ہن۔ انہاں نے ہمیشہ اپݨی دھرتی واسطے سوچا ہے اور اپݨی دھرتی دے لوگاں واسطے سوچا ہے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ آخر دے وچ ایں پیغام دے نال اجازت چاہساں کہ اگر تہاݙے کول کوئی دلچسپ سٹوری ہے، اگر تہاݙے نال تھیندی پئی ہے کسی قسم دی زیادتی، تاں ساݙے نال کریسو رابطہ۔ جھوک ٹی وی دا تلے پٹی تے نمبر چلدا پیا ہوسی۔ اساں تہاݙی آواز کوں گھن کے ویسوں ایواناں تک۔ اور ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اللہ حافظ۔ اللہ۔